مبزحتي أنا عوت بالحي وي تفترأو تهو أيو الزبل حسابي زلنا جن حد حتىكم سلامت أيوم بتعمي بلحت زبها للسبات تسفى قريصهم أفرق من قد استرفو سلامت أيكا أيوم ترى زبها للسبات زي حلت عرقيرهم نبج أفعو زديو بروفيسور أنجلا ديكوارز كاب يونيفرسيتي بنسلفانيا ن10 عامات زكادت صنعت نزي حق زي سيراتويا عوت ببلح زي كونس بحادث صنعت تبهي لزصوع بهاري إزوسان تبل إذا فيديو زين هواتكم صغير نوحين عام أتمرتن كم اترخبلو تصفى يكبر كسكا موداتا مسانات صنحو لايك شير سابسكرايب مقبار دوما ايترسوهم أنجلا أب 27 عامتا كاب سرحة مخارينة وزيا أبنا يونيورك هزباوي أبيات تمرتي حساب كتمر جمرت أو زستبها للتنقر أقرمه أتم بتعمي بلحت زبها لتمهارو حدا جن جزي ودكو أتم ترى زبها لجن بزي حلال صحرام بلس وصيت يمزو إزي عاوتن بالحن سلمتاي أي تماطعتون زبل حتو نابعوي مرمرة مرحة أب كل التشحن شوعتن صنعات كمزي إلى ترجماته صنعات مالت أنا وحي جزيز السالت علامة زلك فقرن زي حلال تصايرنتن مالتي صنعات كلت عند اللوة تبل أسأل النزل لوة تقدى سنت صعري زي تحلل اللو صنعات أنجلا أبتا صنعات التبل متحف صنعات مستفت راويته هو ركب كم زي بلو تنقرنا تبهو زلوة مسابات بزح جيزي قلتفا كم مهارية إلهم سلازة حسبو سأقام مسمصهم قلتفا محلالو صنعات زلوة مجن نتيجة عزا كم مرات نمبر كم حاصر قوية أيري وين تبل إذا حساب زي بخمي ترقاقيتو أنجلا أبسلست عبيتي بوتاتات مصنعت جيرا وتادراوي أكاديمي ويت بوينت أبزي أزيوز أنكر زخانة بيست برانكس تابهاي لزيز أوع سلطانا كاب 11 شح كاديتات من إيوكس كام ودعتات نحن مفلات تفتينو وصيتو زدنت نبر اتي ناي صنعات معكني كاب ايكيو كاب سبرتا وبعات وي كاب مرحنة نتبن العلي من كس كام ودعتها كم زصنح بلك تنبي كالاي أب هاجرا وددر سبينلينج اتمنا مودعتها زبصحو قالو كابتم كالت العلي بلحت سلازخونو أيقونن انتاي دا نبينهم كوينهم إسعاتا زلمامدو صنعات سلازلوومي اتسال سايدما أب أبيت تمرت تشاينا أب تشاينا أول تمساسال صنعات ترايو صنعات زلووم تمهارو أمراوي بالحمد بزي قدس كل جزء زبلس أو سيت يمزو نحنا مبزحتي أنا سبق عوات كالو توهو سلازلووين بل إذا جن نبعلنا تسفان هنقرز أن أربو مسمستايو سنلبنا وحق جن سعري كابتبو بعز فن العلي واقع كم زلو إيزارينا صنعات زولد زي كونس زهنس بحري إذا مالت نحنا مع التاوي بالنقورو مرجعتات ناي صنعات جوادانا كنا معابل نخلينا أنجلا صنعات نمهناس إذا مستعبو عندتات يد اليوم تبل أدامي تقداسنت زخانة سرح كنجمر كلنا بتقداسنت يزجمر جن بزح حسابته هو يبليني لي أقارز حدا جيزة تقداسنت بمن لماد يزعبي أتحقق جن تقداسنت بمن لماد يزعبي حدا نقر كن فوتو انتخينا بزعبو زلنا فلتات كعبي اللو هايلا قبرو سلاسي أبنق سنتو كوغوي كالو قويا سرح سلزخانة زي كونس نايتي قويا سمعت سلزفتوي صنعات كهلو وانا انت خوينو اتي ان صاروحا نقر تلك افغري كنفترولو قالنا تقبراوي لممد مبزحتي انا 10 عامات تمكرا لني نبل قن اتي حقي نحن تعامز سرحنا يا نقر ن10 عامات دقاقمنا راح تخون نخلينا اتي صنعند انكرن صعري مالت قن نتي ان نخل نقر دقاقم كام سرح زي كونس نتي زي نخل نقر فلينا وصينا بصنع صعري كنملكو مسعر مالتيو ازي سلط انازي يدكمي يسلكيو جن اتي انكو من قد بقعات نسيو علامة صنعات زمس كوعبي رأيو حدا سب نبعلو رأي
ዝሰርሕ እንተኾይኑ ጸገም ክመጽእ ከሎ ቀልጢፉ ይሕለል። እቲ ስራሕና ግን ንኻልኦት ሰባት ዝጠቅም ንስድራ ቤትና ዘውፅእ ወይ ንማሕበረሰብና ብርሃን ዝኸውን እንተኾይኑ ኣብ ውሽጥና ዘይውዳእ ሓይሊ የመንጭው። እቲ ዕላማና ካብቲ ዘጋጥመና ጸገም ዝዓቢ ክኸውን ከሎ ጽንዓትና ዝበለጸ ይከውን። ተስፋ ኣብዚ ተስፋ ክንብል ከለና ስቑኢልና ጽቡቕ ክኸውን ይምባል ዘይኮነስ ኣነ ክቕይሮ ይኽእል እየ ዝብል ጽኑዕ እምነት ክህልወና ከሎ እዩ። ጸገማት ክመጹ ከለዉ ከም ቀጻሊ ዕንቅፋት ዘይኮነስ ከም መምህሪ ስጉምቲ ጌርና ምርኣይ። ተስፋ ማለት ኣብ ማእኸል ጸልማት ኮይንካ ብርሃን ክትፈጥር ከም እትኽእል ምእማን እዩ። ታሪኽና ታሪኽ ጽንዓት እዩ። ሃይለ ገብረስላሴ ካብ ድኻ ስድራ ቤት ተወሊዱ መዓልታዊ ዝተወሰነ ኪሎሜትር ባዶ እግሩ እናጎየ ቤት ትምህርቲ ይኸይድ። እቲ ንዓመታት ዘርአዮ ጽንዓት እዩ 27 ናይ ዓለም መዛግብቲ ንኽሰብር ኣብ መላእ ዓለም ስም ኢትዮጵያ ንኸጸውዕ ዝገበረ። ድሕሪ ጉያ እውን ኣብ ዓውዲ ንግዲ ተመሳሳሊ ጽንዓት ብምርኣይ ሎሚ ንኣሽሓት ዜጋታት ስራሕ ዝፈጠረ ዓብዪ ትካል ካንጽ ክኢሉ ኣሎ። ኣበበ ቢቂላ እውን ኣብ 1960 ኣብ ሮማ ኦሎምፒክ ባዶ እግሩ ጎዩ ወርቂ ክወስድ ከሎ ንዓለም ዘገረመ ጽንዓት ይርዩ። ድሕሪ ናይ መጥባሕቲ ሕክምና እውን ከይተሓለለ ኣብ 1964 ደጊሙ ብዓወት ተዓወተ። እዞም ሰባት እዚኦም ፍሉይ ዓቕሚ ስለ ዝነበሮም ጥራይ ዘይኮነስ ዘይሕለል ጻዕሪ ወይ ከዓ ጽንዓት ስለ ዝነበሮም እዮም ተዓዊቶም። ንሕናስ ከመይ ንጽናዕ? ክቡራት ተዓዘብተይ ሕዚ እቲ ዓብዪ ሕቶ ናብ ነብሲ ወከፍና እዩ ዝመጽእ። ንሕናኸ ከመይ ጌርና ኢና ጽኑዓት ክንከውን ንኽእል? እቲ ክንርድኦ ዘለና ሓቂ ጽንዓት ማለት ሓደ ግዜ ጀግንንካ ምሕላፍ ዘይኮነስ መዓልታዊ ንእሽቶ ስጉምቲ እናወሰድና ምቕጻል እዩ። እቶም ዝረኣናዮም ሳይንሳዊ መጽናዕትታት እቶም ዓበይቲ ጀጋኑና ዝምህሩና ሓንቲ ነገር እያ። ዓወት ናይቶም በላሕቲ ዘይኮነስ ናይቶም ዘይሕለል እዩ። ንሕና ጽኑዓት ክንከውን እንተኾይንና ዝተወሰኑ ነጥብታት ክንርኢና። ካብ ምውድዳር ምውፃእ ምስ ካልኦት ሰባት ኣይንወዳደር። ናይ ጽንዓት መዕቀኒና ካልኦት ዘመዝገቡ ዓወት ዘይኮነስ ንሕና ትማሊ ካብ ዝነበርናዮም ሎሚ ዝወሰድናዮ ሓንቲ ስጉምቲ እያ። ጽንዓት ማለት ምስ ርእስኻ ምውድዳር እዩ። ውድቀት ከም መምሃሪ ንውሰዱ። ውድቀት መወዳእታ መንገዲ ዘይኮነስ መንገዲ መዕረ እዩ። ሃይለ ገብረስላሴ እውን ብዙሕ ግዜ ተዓንቂፉ እዩ። ኣበበ ቢቂላ እውን ሓሚሙ እዩ። ግን ጽንዓት ማለት ተዓንቂፍካ ምውዳቕ ዘይኮነስ ተንሲእኻ ምቕጻል እዩ። ምኽንያቱ መጠኑ ክንእስ ክዓብን እምበር ዕንቅፋት ዘይብሉ መንገዲ ዓወት የለን። ሳልሳይ ንእሽቶ ዓወታት ነኽብር። ጽንዓት ዝህነት ብናይ መዓልታዊ ዓወታት እዩ። ሎሚ ዝወሰናዮ ነገር እንተፈጺምናዮ ንጽባሕ ዝኸውን ጽንዓት እናሃነጽና ኢና ንኸይድ። ኣብ ዓላማና ንጽናዕ። ንምንታይ ኢና ንሰርሕ ዘለና? ስድራ ቤትና፣ ንሃገርና ወይስ ንባዕልና? እቲ ስለምንታይ ዝብል ሕቶ መልሲ እንተሃልይዎ እቲ ከመይ ዝብል ጸገም ቀጻሊ ይኸውን። ክቡራት ኣሕዋት ጽንዓት ማለት ብርሃን ክትርኢ ከለኻ ምጓዓዝ ዘይኮነስ ኣብ ማእኸል ጸልማት ኮይንካ ብርሃን ከም ዘሎ ኣሚንካ ምጓዓዝ እዩ። ሎሚ ሓንቲ ንእሽቶ ስጉምቲ ውሰዱ። ትማሊ ዘይከኣልክምዎ ሎሚ ፈትኑ። ጽባሕ ድማ ካልእ ስጉምቲ ክትውስኹ ኢኹም። ኣብ ኮመንት ኣነ ጽኑዕ ክኸውን እየ ብምባል ንዕላማ ብጽንዓት ንሰጉም። ንርእስኹም መዓልታዊ ኣተባብዖ። እዚ ጉዕዞ እዚ ማራቶን እዩ። ኣይትተሓለሉ። ጽንዓት ዘለዎ ሰብ ኩሉ ግዜ ናብ ዓወት ይበጽሕ እዩ። ኣብ ዝቕጽል ቪድዮ ክስካብ ነራኸብ ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ምግባር ኣይትረሱ።